سب توں پہلے تمام دوستاں کوں میرا سلام تھیوے۔ سلام دے بعد میں چار نظماں لکھین، 36 شعر دی ہک نظم ہے۔ تے ہݨ جیویں یوسف مہتاب بھائی ہوئی آہدن، میں اوکوں تعمیل کریساں۔ اگر چارے نظماں سݨاوݨیاں تاں میں چار سݨوا ݙینداں۔ اوندے بعد سارے دوستاں دا مشکور ہیں اساں جو ساݙے ہک چھوٹے جیہے ساتھ تے تشریف گھن آئے۔ بھائی عبدالرزاق زاہد دی کتاب خدا دی وستی دی رونمائی تے، تاں میں سارے دوستاں دی آمد دا شکریہ ادا کریساں۔ جی آیاں کوں دوستاں دا، عبدالرزاق زاہد بھائی کوں ڈھیر ساری مبارکباد خدا دی وستی دی۔ لیکن ہݨ میرا روز ہے کہ میں صرف فوٹو بݨوا کے لڳا ونڄاں کہ میرے نال ساتھ کوئی نہیں ݙیندا پیا۔ ہک ݙوہڑا میں اپݨے بھرا اشرف مشکور دی نذر کریساں کہ توں مل پئیں تاں ہن رنگ لڳ ڳئے، ہاسے پاݨ تے پتھ وچ آ ڳئے ہیں۔ واہ، بہت اچھے۔ توں مل پئیں تاں ہݨ رنگ لڳ ڳئے، ہاسے پاݨ تے پتھ وچ آ ڳئے ہیں۔ واہ۔ ساݙے عشق طواف کریندا پئے، تیݙے حسن دی ستھ وچ آ ڳئے ہیں۔ ساݙی قامت کوں تیں کتھ چھوڑیے، اساں بے کتھ کتھ وچ آ ڳئے ہیں۔ واہ۔ ساکوں ظفر دا ہن رنگ لڳ ڳئے، رنگریز دے ہتھ وچ آ ڳئے ہیں۔